أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله جراين رکا دین مبین جا حدیث رسول ما امین ترجمه ریاض الصالحین 344 نویسکار امام النووی ترجمه پروفسور دکتر عبدالعزیز خطیب کره ملا احمد ملا یوسف درشوی رحمه خودل مرین مو توابه خوشگو برن عزیز در سمایش بریاوه دا ما بحثا او حدیث هاتین در حق قدغبونا مدح کرنا هنا لروی وادا مدح هنا بکر روی وادا پیشبری وا محتمل اف سوقا بکه بال کبره و بال سرخوچاین و جا پیغمبر خود من آمد کرد و لبله دبيجا إمام النووي وجاء في الإباحة أحاديث كثيرة صحيحة بجا قالك حديث وحديث صحيح در حق مباح بونا ودا يعني جواز ودا جي هاتنا يعني قال حديث هناكو يعني جائزة مو مدح هنا بكل روي ودا يعني هن حديث ولد بيجن هن هوليد بيجن بجا أما تشاوا ليبيني أما تشاوا يعني او مشكلات النقب وادش حول راكي در حق ودايا دبجا قال العلماء علماء قلتنا وطريق الجمع بين الأحاديث أن يقال الريا ليونينا و حديثا أفا هولي بيقوتن يعني أف هردو قسم حديثا حديث نهي حديث جوازه هولي ليتئونين هولي مقاربه إن كان الممدوح عنده كمال إيمان ويقين هكذا أوكو مدحويته كرن خواه إيمانا كامل ويقينك مكمل به إيمانوي كامل به ويقينوي يعني در حق خوده و در حق يعني آخرت دا إيمانوي جل كامل به ورياضة نفس خواهی تربیه کرده ومعرفة تامة بحيث لا يفتتنو يعني و مبزن به اف هوليا و او بوه مدحما ناكه و فتنه دا ناكه و الكبره دا و سرخوا ناچه و تركيب بجن شمار مش نابه ولا يغتر بذلك و مدحما ناخابي يعني تم مدحي بكي نكي يعني فرق ناك الجمعي يعني او خوا ناس كريا ولا تلعب به نفسه و مدح ما نفسوي بوي ناليزه فليس بحرام ولا مكروه هنگه مدح کرنا يكل روي وي داجي نه حرامه و نجي مكروها وإن خيف عليه شيء من هذه الأمور لبله هكا در حق ويدا مو تشتش واتش تما قوتي بترسي يعني مو خوفا مهابكو تشتك فيرا وينها براهيا و بله كوريها مدحه في وجهه هنگه مدح کرنا وی روی ویدا مکروه کراهتا شدیدتا مکروه بینک شدید يعني جالي تشتي كريتا مو متحوي بك تشتي خرابة متحوي بك روي ويدا وعلى هذا التفصيل تتنزل الأحاديث المختلفة في ذلك دوه مو في تفصيلاتها بزنبه دقنا أو حديث جرك وي آله دهاتين مو صبحي جه بك مو بجه جه أفا جه أفا ومما جاء في الإباحة قوله لأبي بكر رضي الله عنه وجمع قوبي قال حديث صحيح در حق جائز بونا ودا جهاتنا يعني كو مدح يكي بكر روي ويدا مثلا مدح پیغمبر خوده در حق ابو بكر دا پیغمبر خوده مدح ابو بكر كيا روي او حاضر قلت يا چه ارجو ان تكون منهم از مهوفي هيا تجي شوابي مهوفي شقلت ابو بكر مهوفي هيا تجي شوابي شكبي من الذين يدعون من جميع أبواب الجنة لدخولها يعني شكبي شو كسنكو جميع درين جنة دا ببانكرن يعني البلوي دريجي ببانكرن بلوي دريجي ببانكرن بجوار هر جنة يعني هم انسان هنا چند دریه جنت هبه
حمیارا ده بان کرن ده گازی کرن بجو وره هر جنت دا وجد بجه پیغمبر خوده مهوی حیات تجي شوابي أبو بكر. وفي الحديث الآخر حديث كده لست منهم تنشوي تنشكي أي لست من الذين يسبلون أزورهم خيلاء تنشوى كسوي أو يكو كراس خوا أتاك خوا جبو كبره عردرات خرخرينه تنشوي يعني كبر ترانينه. وقال لعمر رضي الله عنه پیغمبر خودش امام عمر را جهولی گفت در حق وی جهولی گفت روی ویدا ما رآک شیطان سالکا فجا شیطان تا ببینه تره که دا بچی تکولان که دا بچی إلا سلك فجا غير فجك مطلقا ومطلقا رياخ سرتد جهر يعني اشتاد ترسي شيطان اشتاد ترسي أو بريد دقرة. والأحاديث في الإباحة كثيرة أو حديثا در حق مباح بونا يعني حلال بونا جوازا مدح كرنا هنا الرؤيا وضع قال حديث هنا وقد ذكرت جملة من أطرافها في كتاب الأذكار ما يعني قسمك جوا حديثا قال جوا حديثا بر قسمك جوا ذكر كريا جهده الكتاب أخوة الأذكار دا كتاب إمام النووي هي الأذكار يعني الوقت كتاب دا ما أو حديث ذكر كنا بله أم هاتي سر بحث كده دبيجة باب كراهة الخروج من بلد وقع فيها الوباء فرارا منه وكراهة القدوم عليه در حق مكروه بونا يعني نقنج بونا خراف بونا در کتناش مملکت که وجا دیدا ام بيجي تاهی که طاعون وبا طاعون تشتیک ولی نخواشی که ولی بلاف ببنام انسانا دا یعنی بیجن پاندمی بترکی اون ازمان اجنبی یعنی ولی سالگنک ولی اوه دهبه و جا مو مکروه مشوی مملکت درکوه او درک وقع فيها البلا تدا وبایی و بلایی نخواشی که ولی دجوار تدا درکتی و جا بلاف ببه جوی انسانه ببیوی انسانه مشوی درکوه اف مکروه فرارا منه مش جبوچه مشوي نخوشه برافه وكراهة القدوم عليه ديسو مكروه در ولي دا نخوشي هبه مو بتشويده لازم ين وده شويده در نكبن ين نلوده نچن وده دخانو بلاو نبه دخانو انسان دجي به ضرر نبينن. آية القرآن دست بده که امام نووي دبجه قال الله تعالى رب العالمين جل جلاله لقوتيا أينما تكونوا يدرككم الموت هون كده ببلو هون وده بي مرنه بگی هوا مرنه يعني بگی هوا وهونش برمرنه خلاص نابي ولو كنتم في بروج مشيدة ولو كهون الكلهن محكم داجي بي او كلهن ولي الصالم ومحكم داجي بي ديسو مرنه بگی هوا اف آيات خلاص آيات كده ولا تلقوا بأيديكم إلى التهلكة خوا يعني خوا بدست خوا not اوفيجن تهلوكه خب دست خوا نتاویجن تهلوكه. بله آیت قرآن مخواندن ام هاتی حدیث پیغمبر خدا علیه الصلاة والسلام خوش کو برن عزیز اف حدیث دلیجه اما دست بگی که ما حتی کیده خواند بلکه هم خلاص بگی حدیث 1793 وعن ابن عباس رضي الله عنه باش ابن عباس كان نقل كلام خود جرازبه ان عمر بن الخطاب عمر كره الخطاب رضي الله عنه خرج الى الشام در کتش مدینه در کت بر شامه و بر سوریه و یه بچه شامه معنی شام جی مملکت اسلام ببینده حتی اذا كان بسرغ حتی گوها موقع سرغ نو جهه که گوهای موقعه لقیه امراء الاجناد قموتان عسکرا قموتان فرقین عسکرا اردوان عسکرا راست امام عمر هاتن کی بی او ابو عبیده بن الجراح و اصحابه ابو عبیده کنه جراح و خوالنوی یعنی قموتان بین هاون حقمی فاخبروه ان الوباء قد وقع بالشام خبر دان امام عمر گوتن
شامه دا وبا در کتیا یعنی تای دجوار در کتیا و تای بلاووگ. قال ابن عباس ولي فقال لي عمر ادعوا لي المهاجرين والأولين. قال إمام عمر قلت ما هرش بوما بانكا أو مهاجر أول يعني سر مهاجرة يعني صحابيان پیغمبر خوده اوه کو يعني رسبي اوه کو قدم لي ها قو بانكا واش مهاجرة يعني اوه کوش مكه چوين مدينة فدعوتهم فاستشارهم بانکر و هاتن حضور امام عمر دا. امام عمر استشاره بورا کرد ام بچی نچی کن چد بجی در حق بدا و اخبرهم ان الوباء قد وقع بالشام گو الله شام وبا در کته کن چد بجی فاختلفوا هنو گو ام بچی قدر خدا چه به او به هنو گو الله ام نچی تهلوکه فلان اختلاف کردن. فقال بعضهم هنو گوتن خرجت لامر ولا نرى ان ترجع عنه تجبو عيشك مهم در کتش مدینه يعني ام مناسب و بابت نابيني كنت فتلي. وقال بعضهم هنا جيقول معك بقية الناس وأصحاب رسول الله تنتني وهنا أنصان دجي رختهنا وصحابيان پیغمبر خدا رختنن ولا نرى أن تقديمهم على هذا الوباء ام مناسب نابيني تو بخي التهلكة دا وببي نوف وباء ونخوشا بلاوك دا. فقال ارتفعوا عني وجاء امام عمر قال دخوا رابن تمام رابن هر ثم قال ادعوا لي الانصار قال وجاء قلت ما ابن عباس بجا بانكش بانكن انصاريا و مهاجر هاتن فكره ها قلتن بانكن انصاريا يعني اول دور پیغمبر اول اهل مدينه فدعوتهم وجاء بانكر و ابن عباس بجا فاستشارهم امام عمر بارا استشاره کرد فسلكوا سبيل المهاجرين عيني واجه وي مهاجرات شكر واختلفوا كاختلافهم وي وكتن اختلافه واجه هنو ام بچي باشه هنو ام نچي باشه. فقال ارتفعوا عني قال رابن شوده يعني رابن هوا تمام وجه در كبن. ثم قال بشتنجي قال ادعوا لي من كان ها هنا من مشيخة قريش من مهاجرة الفتح گو بانکن ادعو لی بوم بانکن من كان ها هنا ينفده من مشيخة قريش او رئيس قريشيا من مهاجرة الفتح او کو يعني بشتي فتح هاتين بشتي فتح مسلمان بي بانكن فدعوتهم بانكن فلم يختلف عليه منهم رجلان دو تنجي اختلاف نكر حميا يعني فكرة خاكري فكرة ويجبي فقالوا نرى أن ترجع بالناس أم ولي مناسب بني تا أنصانا وگريني يعني وا أنصان واقع قلبال را نچي شامه ولا تقديمهم على هذا الوباء تا و نبي نوف وباء دا نوف إيشا بلاوك دا. فنادى عمر رضي الله عنه في الناس امام عمر بانگ دا يعني چا بانگ دا يعني دلال بردان نوف انسانا يعني اعلان كر و ان اني مصبح على ظهر اني مصبح على ظهر فاصبحوا عليه از الحيوان خاص صواربا هونجي صواربا. وفقال ابو عبيده ابن الجراح يعني الصبح زي اما الحيوان خاص صواربا اما هونجي فاصبحوا عليه هونجي الحيوان خاص صواربا حاضر بكن. فقال ابو عبيده ابن الجراح رضي الله عنه وجه ابو عبيده كره الجراح خود جراز بقول افرارا من قدر الله يا عمر يا امير المؤمنين تش قدر خودت رافي. فقال عمر رضي الله عنه امام عمر هو قال لو غيرك قالها يا ابو عبيده خوازي نتا افشتغالي قلت بيا خوازي یک ده قلت بيا از و برخوا کردم يعني نباب افشتغالي نبابت ده. وكان عمر يكره خلافه چونکو امام عمر حش مخالفتی وی ناکر يعني حش مخالفتی وی ناکر دوا يعني هر فكره ابو عبيده و حفيا نعم نفر من قدر الله الى قدر الله گو بله امش قدر خودت راوی بول قدر خودت و ام نزو در حق ما چه تقدیر کیه تشت عقل ما کیه ام ودی کی و کو خودت چه تقدیر کی بش خو اوچ به امش قدر خودت راوی دیسا بول قدر خودت و. أرأيت
متشد بيجي يا أبو عبيدة لو كان لك إبل هكا هندفن تهبا قريد دفن تهبا فهبطت واديا له عدوتان فهبطت واديا له عدوتان احدهما خصبة واخرى جدبة وجو تاو دفن خوا تبر نوالك وجو ام بيجي دولك تبر نوالك دولك يعني نوالك دولك تدا يعني جاو برا ويك جي بي جايويا ها ولو هر جدبة أليس إن رأيت الخصبة رأيتها بقدر الله جلوت دفن خوا ببي و دولا ترگیادا متنب قدر خود دبه خود بیویده و این رأیت الجدبت رأیتها به قدر الله ت نبیویده ت بی دراده یعنی ت بی درا به گیا تلیسا نب قدر خوده یعنی تنز تبخوا تدویده کی نب قدر خوده قال فجاء عبد الرحمن بن عوف رضي الله عنه وجو هنجر عبد الرحمن كره عوف هات خود جرازبه وكان متغيبا في بعض حاجته شبوهن محتاجي خوا هنجرا نحاضر بي فقال إن عندي من هذا علما قال در حق و مجرده معلوماتك يوم هيا علمك يوم هيا يعني أتشنا جد ظانم سمعت رسول الله يقول مش بيغبر ياخد سحكي الهوليد قلت إذا سمعتم به بأرض وقتك هوا وبا يعني أف نخوشن بلاووك هوا سحكر فلا تقدموا عليه هوا سحك المملكة هاي ناتشن ويده وإذا وقع بأرض وأنتم بها وجوقتك هون الجهة أو نخوشي دست بكر شوية در نكفن فلا تخرجوا فرارا منه جبو رافا شوية در نكفن فحمد الله تعالى عمر رضي الله عنه إمام عمر حمد خده كر وانصرف وفتري بالمدينة ومتفق عليه اف حديثه بخاري ومسلم هر كان نقل كنا جهدانه الكتابه خدا خوشكو بلن از بلا وده بسکنه حتی درسی که میاده ببینه خیر و خوشیه دا